جي سونهن محترم جناب شاهنواز خان ڪلهوڙو ۽ ڪلهوڙا برادري جا چڱا مڙس ۽ اسٽيج تي ويٺل سگهڙ ساٿي سڀن کي خوش آمديد ۽ ڀليڪار ۽ السلام عليڪم. منهنجا سائين زماني ۾ سڃاپڻ لاء قبيلو به ضروري آ. رب تعاليٰ قرآن ۾ به فرمايو ته مان توهان کي جدا جدا قبيلن ۾ ٺاهيو ته جيئن توهان هڪ ٻئي کي سڃاڻي سگهو. زماني ۾ سڃاپڻ لاء قبيلو به ضروري آ. ملي ٿو رزق حيلي سان سو حيلو به ضروري آ. سوالي هان مان پنجتن جو منهنجو حيدر عقيدو آ. خدا جي بارگاهه تائين وسيلو به ضروري آ. اصل ۾ ٽيم ناهي ۽ مان ٻيو ڪجهه به نه پڙهندس باقي جيڪي تاريخي ڳالهيون آهن حالانڪه سگهڙ هميشه جيڪي پراڻا سگهڙ هوندا ها جيڪي ڪجهه ٿيندو هو اهو لکندا ها. اسان جي هن علائقي ۾ اهڙا واقعا ٿيا آهن ۽ اداڪار ويٺا آهن مثلا جيئن فلم ڀرجي يا ڪي ڊراما اهي جيڪي ترواسي آهن انهن کي خبر هوندي پر مڙئي مختصر ذڪر انهن جو جيڪو آهي سو اسان پنهنجي قلم جي هيٺان آندو آهي. عرض آ ته ڪي ڪي ماڻهو تاريخن ۾ نقشو ڀاري ويندا آهن. شاهنواز عباسي جهڙا ماڻهو تاريخ پيدا ڪندا آهن. ڪي ڪي ماڻهو تاريخن ۾ نقشو ڀاري ويندا آهن. اي هي دنيا هلچل جي بستي هت ماڻهو ايندا ويندا آهن. چار گهڙيون مهمان رهي پو لوڪ پڌاري ويندا آهن. اڪثر ماڻهو پاڻ مرڻ لئه. اڪثر ماڻهو بعد مرڻ جي ياد نه ڪنهن کي ايندا آهن. ڪي ڪي ماڻهو تاريخن ۾ نقش اڀاري ويندا آهن. اڪثر ماڻهو موت جي ڀؤ کان. اڪثر ماڻهو موت جي ڊپ کان هر هر جيئندا مرندا آهن. ڪي ڪي ماڻهو جيئندي جيئندي موت کي ماري ويندا آهن. اڪثر ماڻهو پاڻ جيئڻ لئه قوم کي ماري ويندا آهن. ڪي ڪي ماڻهو مرندي مرندي قوم جي آري ويندا آهن. هي قوم شاهنواز جي آري اصل ڳالهه جي ڪبي ته ڊگهي آهي. جيڪي اسان سان تعاون ۾ ڳوٺ هيا. هن سنڌو ندي جي ٻنهي ڪپرن سان ڪنارن سان انهن ڳوٺن جو ذڪر آ مختصر ٽيم جي ڪري وڌيڪ ڳالهه کي ڊيگهه نٿا ڏيون انهن ڳوٺن جا نالا جيڪو آ سو شعر ۾ انهن کي ياد ڪيو اٿسي. عرض آ ته جن نڀايو ساٿ سانگين تن سچارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. ها ائين داد ڏيندا هلو دل خوش ٿيندي. واه سائين واه جن نڀايو ساٿ سانگين تن سچارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. شاهنواز جو شان اعليٰ ڪيو بلند باري تعاليٰ شال کان هن جا حوالا قرب هن جي ۾ ڪمالا قوم جي قوم جي ڪئي جنهن سنڀالا تن سوڀارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام لاڙڪاڻي خيرپور ۾ دوست دادو نوشهري ۾. لاڙڪاڻي خيرپور ۾ دوست دادو نوشهري ۾. باقراڻين ڏوڪريء ۾ ڪي ڪنڊياري نوشهري ۾. جي رهن ٿا راڻيپور ۾ تن به يارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. جاء جن کي آ ڏني سائين سنڌ پنهنجي دل اندر. سائين حقيقت ۾ سنڌو ندي سنڌ جي دل آ ۽ ڪلهوڙا تقريبن سنڌو ندي سان آباد آهن سنڌ اسان تي ايڏي مهرباني ڪئي آ جو هن پنهنجي دل ۾ جاء ڏئي ڇڏي آ ايڏي خوش نصيب شايد ٻي قوم ڪانه هوندي. جاء جن کي آ ڏني سائين سنڌ پنهنجيء دل اندر. درياهه جي لڳ دلربا مهراڻ مهراڻ جي موجن اندر. ٻئي ڪڙهون جن ٻئي ڪڙهون جن جي ڪجي جون، ٿا رهن جي تن اندر. آ عباسي تن ميهارن ۽ سنگهارن کي سلام، ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. واه ليزر واه. ڳوٺ صادق جا ڪلهوڙا شان ۾ شهزور هن. ڳوٺ صادق جا ڪلهوڙا شان ۾ شهزور هن. ڳوٺ محبوب اڳڙا جا عباسي ڀاڳ ۾ ڀرپور هن. ڳوٺ خير ڳوٺ خير محمد علي مراد رانجهن جي راڄ وارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. جن نڀايو ساٿ سانگين تن سچارن کي سلام. واه. هٽڙي غلام شاهه جي ٿو ياد ڪيان وزير کي ۽ پهلوان غوث بخش ملهه الاهي بخش امير کي، ڳوٺ بيدي اقبال ڪلهوڙو ۽ عبدالرحمان پارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام ساٿ جن جي نڀايو ساٿ تن سانگين سچارن کي سلام ڳوٺ محمد عيسيٰ ڪلهوڙو ۽ سندس کي خود سلام. ڳوٺ محمد عيسيٰ ڪلهوڙو ۽ سندس کي خود سلام. حاجي باقر، حاجي شبير ۽ مجاهد کي سلام. سوڀي ديري جي سڀن مانجهي موچارن کي سلام. ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. ڳوٺ گل، ڳوٺ گل ڪلهوڙي جا ڪلهوڙا سڀ سٺا انسان آهن. ڳوٺ گل، گل ڪلهوڙي جا ڪلهوڙا سڀ سٺا انسان آهن. ڳوٺ واهڙ ۾ به وهوا صديق گوهر خان آهن ۽ سڳن وارن ڪلهوڙن بخت وارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. يعقوب الهه ڏنو ادريس پيري ويا ڇڏي، يعقوب الهه ڏنو ادريس پيري ويا ڇڏي، ڳوٺ حاجي سليمان مان لاهوتي لالڻ ويا لڏي، ڳوٺ شير خان جي شريف ماڻهن شان وارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. ڳوٺ صديق، ڳوٺ صديق جا قاسم پيراڻو ٿيا پيارا رب کي، ڏي حياتي من ڊگهي داتا سخي دريس کي، ڳوٺ ميهر ڪمدار جي مڙني منٺارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. ڳوٺ ذاڪر الله بخش ڳوٺ، ڳوٺ ذاڪر الله بخش ڳوٺ حاجي جواڻ ۾، ڳوٺ ملان عثمان. ڳوٺ قاسم ملا عثمان پاڙيسري هن پاڻ ۾، ڪمدار نورل پريو مڙس دينل جي پرستارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام مان سخي غلام حيدر جي لکان تعريف شاھ نبي بخش بچل حاجي صالح حبيب الله جا ڏين جايون رب جنت ۾ آهي پيارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام الهه جڙيو نصير سائٿ تن جا پوئر پيار ۾ ڪو نه آهن گهٽ اهي به سي سخا ڪردار ۾ آهي سخين تي رب راضي صادق سچارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. حاجي آدم ڪلهوڙو به حاجي عالم حاجي آدم ڪلهوڙو بهادر ويا ڇڏي فاني دنيا حاجي خدا بخش محمد ڪلهوڙو سي به ٿيا فائق فنا مولوي الله بخش ڳوٺ محمد حسن جي سڀ دين دارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام ڳوٺ سومر ڀاڻ ۽ شامل ڪيان گل خان کي. ڳوٺ سومر ڀاڻ ۽ شامل ڪيان گل خان کي، جن سبق عزت شرافت جو ڏنو شاهنواز کي، تن شان وارن مان وارن جي مزارن کي سلام، ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. ڳوٺ مطلب ڪلهوڙو. ڳوٺ مطلب ڪلهوڙي ۾ به ماڻهو مور ها، ڳوٺ مطلب ڪلهوڙو ۾ به ماڻهو مور ها، ملان دينل يعقوب بادل حاجي شيرل جهڙا شهزور ها، صديق ڪمدار عبدالرزاق ولي فقير وارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. ڳوٺ بهادر حاجي سومر سي به آهن ساٿ ۾، مولوي هاشم، نانو الهه ورايو ڪهراڻي ڳوٺ بيگن وريام ۾، جي رهن ٿا جواد جي رهن ٿا جوان جوڌا تن جان سارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام ڳوٺ ميهر ڳوٺ هاشم ۽ خدايا آباد گل شير ڪر. ڳوٺ ميهر، ڳوٺ هاشم ۽ خدايا آباد گل شير ڪر، وڏيري الله بخش ۽ ڳوٺ خير محمد ڏي خير ڪر، ڳوٺ مڏ ۽ بکريء جي بهادر بردبارن کي سلام ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. حاجي جوڳي ڳوٺ احمد ۽ ڪلهوڙا پار جا، آدم جو ٻنڊو دوست محمد دين پر ديندار جا، ڳوٺ پيچر ڳوٺ جاڙو ڳوٺ دودو جي ڌنارن کي سلام. ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. پريو مڙس نظام نصر الله ٿيا پيارا الله کي ڏيندو خدا جنت ۾ جايون گڏ عبيد الله کي. ٿو ڪيان مان تن شهيدن شان وارن کي سلام جن نڀايو ساٿ ساٿين تن سچارن کي سلام. واه علي در واه. واه. فبروري 15 2022 سال هو، ظلم هيڏو ڀيت ٿيندو ڪين ڪنهن کي خيال هو، هي صبر سان ڏک سٺئون ته هي صبر سان ڏک سٺئون تن ڏيهه وارن کي سلام، ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام. سيدي موساڻي دادو ميهڙ ۾ به دلبر ٿا رهن، ڪي ڪراچي حيدرآباد لاڙ ٿر ۾ ٿا رهن، سڀني سنڌ واسين سڄڻن سهڻن سچارن کي سلام، ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام، ڳوٺ ٻيلا اي حسن ۽ ڳوٺ هاشم غلام کي، آ علي حيدر اتي پورو ڪيو پيغام کي، ڪلهوڙي جي ڪيٽي ۽ ڪنڊياري جي ڪنڌارن کي سلام، ٿو ڪيان مان ڪل ڪلهوڙن قربدارن کي سلام، جن نڀايو ساٿ سانگين تن سچارن کي سلام. منهنجا سائين جيڪو 2003 يا 4 ۾ هڪڙي پهريان هي جيڪي مثلاً انقلاب جتان اڀريو يا انقلاب ڪلهوڙن ۾ شعور پيدا ٿيو ان وقت جيڪي ماڻهو ان ۾ اڳتي هيا ان ۾ ڪافي جيڪو آ سو اسان کي ڇڏي ويا آهن ڪافي گڏ پيا آهن انهن جو مختصر نالن ۾ ذڪر اهو شعر پڙهي هتي ٽيم گهڻو آ هونء لکيو ڪافي هيم جي ڪتاب ڇپبو ته انشاء الله انهن ڪلهوڙن جي تاريخ تي هلڪو ڦلڪو ڪتاب ٿي ويندو پر ايترو ٽيم ڪونهي جيڪي آيا آهن انهن کي ياد ڪري ۽ سائين بس هڪڙو آخري شعر آ. عرض آ ته سائين. سڄڻ هي ساٿ ۽ ٽولو وڻيو اهڙو جو ڇا چئجي، جن مدد ڪئي، ٻڌي ڪئي ۽ ساٿ ڏنو. سڄڻ هي ساٿ ۽ ٽولو وڻيو اهڙو جو ڇا چئجي، اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. وسارڻ جي ڪندا ناهيون اسان پنهنجي اٽالي کي. وسارڻ جي ڪندا ناهيون اسان پنهنجي اٽالي کي، سانڍي دل ۾ رکيو آهي کڻي هر هڪ جي نالي کي، ڀلي هر سڪ ڀٽائيء جي چمان ان جي رسالي کي، رسالو روح منهنجي کي وڻيو اهڙو جو ڇا چئجي، سڄڻ هي ساٿ ۽ ٽولو وڻيو اهڙو جو ڇا چئجي، اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. امام دين الياس ساهت محفل. کي مچائن ٿا. ڪرائي مچ ڪچهريون ڪو هي مٺي محبت ملهائن ٿا. ٽوپي اجرڪ جو تحفو ڏيئي ثقافت کي سنڀالن ٿا. پنهنجي سردار سورهيه کي پيارا پڳ ٻڌائن ٿا. ڪري ويچار دل ۾ تن هي گڻ ڳڻيو اهڙو جو ڇا چئجي. اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. 2021 آچر 16 جنوري آهي. 2021 آچر 16 جنوري آهي، ڏسي هي ساٿ سڄڻن جو ڏاڍي دل ٺري آهي. باقي منافق جي بدن ۾ باهه بلڪل ٻئي باقي منافق جي بدن ۾ باهه بلڪل وئي ٻري آهي. رٺل هو روز رستن تي رڙيو اهڙو جو ڇا چئجي، اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. واه جي در واه. ڀلي قسمت اسان جي جو مليو اڳواڻ آ اهڙو. ڀلي قسمت اسان جي جو مليو اڳواڻ آ اهڙو. وڏو سردار يا پڳدار ڏيان ان کي لقب ڪهڙو. رکي ٿو درد دل ۾ سو سدائين قوم جو پيڙو. سخي شاهنواز جهڙو ٻيو ڪلهوڙو ڪو نه آ ڪهڙو. مٺي جيجل هي پٽ پيارو ڄڻيو اهڙو جو ڇا چئجي. سندم هي ساٿ ۽ ٽولو وڻيو اهڙو جو ڇا چئجي، اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. مهربانيون. 2001 کان سڄڻ جي ساٿ ۾ آهن. 2001 کان سڄڻ جي ساٿ ۾ آهن. لکان نالا انهن جا جي اسان جي ذات ۾ آهن. ڏکن سورن ۾ گڏ هميشه خوشي فڪرات ۾ آهن. سڏيو جنهن وقت تن کي سي پڳا برسات ۾ آهن. ڪهڙي به مشڪل هجين پر ان وقت هنن اسان جي مدد جي لاء ايتري پهتا. سڏيو جنهن وقت تن کي سي پڳا برسات ۾ آهن. سدائين ساٿ سڄڻن جو رهيو اهڙو جو ڇا چئجي. اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. مگر ڪيٽي ڪلهوڙي کان ڪيان مان ياد يارن کي. خادم ڪامل الهه رکي سڄڻ ياسين وارن کي. ڀلا هن دوست بکريء جا ڪيان شامل پيارن کي. نواب مير نورالدين حاجي خان رمضان وارن کي. انهن سان جيء پنهنجو هي جڙيو اهڙو جو ڇا چئجي. اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. واه علي در واه. آهن آدم جي ٻنڊي ۾ اسان جا دوست پيارا سڀ. ڏاڏي آدم محمد صالح عرف وڏل وڏيري لقمان وارا سڀ. غلام نبي زخمي غلام مصطفيٰ عرف ماشي خان وارا سڀ. فقير آچر علي خان حڪيم منير قربان وارا سڀ. سڄو هي ساٿ ساٿين جو بڻيو اهڙو جو ڇا چئجي. اسان جو بخت ودپالا بڻيو اهڙو جو ڇا چئجي. علي گل عرف علي گل عرف ننڍو ۽ آهي گلاب ڀي شامل. چاچو عمر نصير اڪبر سيٺ بخت ارباب ڀي شامل. راهب عاقل ننگر رستم چاچو محراب ڀي شامل. حاڪم عرف ڏتل ڏاڏو بچل سيٺ بهادر ۽ آهي عباس ڀي شامل. ٻڌيء جو شٽ اسان تي هي ٻڌيء جو شٽ اسان تي هي شڻيو اهڙو جو ڇا چئجي. اسان جو بخت وڌ پالا بڻيو اهڙو جو ڇا چئجي. ادو اقبال بيدي ٽمون کان مجاهد حسين وارا سڀ. غلام علي حسن علي داد عباس امين وارا سڀ. هاشم دين محمد انور والر نور دين وارا سڀ. صادق بشير خليفي مومن مسڪين وارا سڀ. پوتل هي هار موتين جو مڻيو اهڙو جو ڇا چئجي. اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. واپاري نذير عطا محمد خادم به خيال ۾ آهن. واپاري عطا محمد واپاري نذير عطا محمد خادم به خيال ۾ آهن. وڏيرو هاشم ضمير بخر يوسف به سنڀال ۾ آهن. عبدالڪريم محمد بخش سگهڙ لياقت ادو اقبال به آهن. ڪمدار الله بخش وارث پهلوان دودو الائي ڪهڙي حال ۾ آهن. ان وقت سائين اهي دودو الله جيڪو آهي سو وڏي ڄمار ڏينس. سڳن جي شهر ۾ ڪافي سخي مرد هيو پر هن وقت خبر ناهي ڪهڙي حال ۾ آهي ڇو جو هتان اٿي ويو آهي. ڪمدار الله بخش وارث پهلوان دودو الائي ڪهڙي حال ۾ آهن. رکي رب خوش سڀن کي بس سدائين سوالن ۾ آهي. واپاري نذير عطا محمد خادم به خيال ۾ آهي. وڏيرو هاشم ضمير بکر يوسف به سنڀال ۾ آهي. عبدالڪريم محمد بخش سگهڙ لياقت ادو اقبال به آهي. ڪمدار الله بخش وارث پهلوان دودو الائي ڪهڙي حال ۾ آهي. رکي رب خوش سڀن کي بس سدائين سوال ۾ آهي. اسان ڀي دوست هر هڪ کي اسان ڀي دوست هر هڪ کي ڳڻيو اهڙو جو ڇا چئجي. اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. مامو مٺل عبدالغني علي حسن علي حسن قاضي قربان ڀي آهي. الهه جڙيو علي نواز الاهي بخش امير موالي مهربان ڀي آهي. اسماعيل ادو محمد نالي مٺو لال خان ڀي آهي. لکان نالا ٻين جا ڀي ۽ ايڏهن ڌيان ڀي آهي. اسان کي قرب ۾ ڪلني ڪڙيو اهڙو جو ڇا چئجي. اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. سائين ٻڌي ٻڌيء جو ٻول هي ٻين ۾ ڦٽان ڦٽ فرقڻي پوندي. ٻڌيء ۾ رب تعاليٰ اهڙي طاقت رکي آ جو انسان ٻڌي ٿو ڪري ٿو اهو مخالف از خود ئي ڪمزور ٿي ٿو وڃي. ٻڌي ٻڌيء جو ٻول هي ٻين ۾ ڦٽان ڦٽ فرقڻي پوندي. ڏسي دشمن ڏڪي ويندا ٿلهن ۾ ٿڙڪڻي پوندي. عباسي بي حياون جي هٿن ۾ هٿ ڪڙي پوندي. منافق مور ٻيو وڳ مان تڙيو اهڙو جو ڇا چئجي. اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. سٺي اخلاق جا مالڪ سٺيون ڳالهيون پچارن ٿا. سٺي آ شاعري تنهنجي سڀئي ساٿي ساراهن ٿا. ڏيئي سو داد. ڏيئي سي داد جو امداد وڏي همٿ ڏيارين ٿا. علي حيدر غزل تو آ پڙهيو اهڙو جو ڇا چئجي. اسان جو بخت وڌ بالا بڻيو اهڙو جو ڇا چئجي. واه علي در واه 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 علي در واه. بس آخري شعر ننڍڙو وڏي جي حساب سان چئي سائين. نه بس هاڻي اهو ٿورڙو آهي. مختصر آهي، ٻيا نه ٿو چوان هي ضرور ٿو چوان. تنهن کي نه ڪو لوڏي سگهي جنهن تي خدائي راز آ. تنهن کي نه ڪو لوڏي سگهي جنهن تي خدائي راز آ. سو نوازيل رب جو سورهيه سخي شاهنواز آ. تنهن کي نه ڪو لوڏي سگهي جنهن تي خدا ئي راز آ، سو نوازيل رب جو سورهيه سخي شاهنواز آ. تاريخ آ لنبي وڏي ان جو ذڪر ڪهڙو لکان، بس چوان ٿو مان صبر ڏاهپ جو سر هن کان سکان، سو صبر سان گڏ سخي آ، هن ۾ همٿ رب رکي آ، ٻيو بهادر بردبار بالا بي انداز آ، سو نوازيل رب جو سورهيه سخي شاهنواز آ، تنهن کي نه ڪو لوڏي سگهي جنهن تي خدا ئي راز آ. حقدار آ پڳدار آ نروار آ، حق سچ عدل جو سو ته علمدار آ، طرفداري ٿو سدا حق جي ڪري، ڪنهن نڌڻڪي سان نه ٿو ناحق ڪري، بس غريبن لئه يا غازي. ۽ ظالمن لاء باز آ، سو نوازيل رب جو سورهيه سخي شاهنواز آ، تنهن کي نه ڪو لوڏي سگهي، جنهن تي خدا ئي راز آ. پيارو پنجتن پاڪ جو پيارو رسول الله جو، پيارو پنجتن پاڪ جو پيارو رسول الله جو، خوف دل ۾ ٿو رکي هردم مٺي الله جو، هي پاسبان آ دين جو ڪري نماز جي تلقين ٿو، خود به آهي متقي جنهن. قائم ڪئي نماز آ، سو نوازيل رب جو سورهيه سخي شاهنواز آ. ڪوڙي ۽ ٺڳ سان ڪين هرگز ٿو ٺهي، سادن سان گڏ ۽ ٿو سچارن سان رهي. بس علي حيدر وڌائيندس خدا، دل مان هردم ٿي اها نڪري دعا. منهنجو محسن، منهنجي عزت، منهنجي سر جو تاج آ، سو نوازيل رب جو سورهيه سخي شاهنواز آ. تنهن کي نه ڪو لوڏي سگهي، جنهن تي خدا ئي راز آ. واه واه مهرباني مهرباني. هينئر.